بسم اللہ الرحمن الرحیم نورانی قاعدہ lesson number 12. This lesson is about shad. So the first is hamza and zabar. The second is ba and shad and zabar. So hamza ba zabar ab ba zabar ba, hamza and zabar, ba and shad and zir, hamza ba zabar ab ba zir bi ab bi, حمزہ زبر با شد اینڈ پیش، حمزہ با زبر اب با پیش بو ابو ابا ابی ابو، حمزہ زیر با شد اینڈ زبر، حمزہ با زیر اب با زبر با، حمزہ زیر با شد اینڈ زیر، حمزہ با زیر اب با زیر بی اب بی، حمزہ زیر با شد اینڈ پیش، حمزہ با زیر اب با پیش بو ابا ابی ابو، حمزہ پیش با زبر اینڈ شد، حمزہ با پیش اب با زبر با ابا، حمزہ پیش با زیر اینڈ شد، حمزہ با پیش اب با زیر بی ابی، حمزہ پیش با شد اینڈ پیش، حمزہ با پیش اب با پیش بو ابو ابا ابی ابو، حمزہ زبر با شد اینڈ دو زبر الف، حمزہ با زبر اب با الف دو زبر بن ابن، حمزہ زبر با دو زیر اینڈ شد، حمزہ با زبر اب با دو زیر بن اب بن، حمزہ زبر با شد اینڈ دو پیش، حمزہ با زبر اب با دو پیش بن اب بن، حمزہ زیر با دو زبر اینڈ شد اینڈ الف، حمزہ با زیر اب با الف دو زبر بن ابن، حمزہ زیر با شد اینڈ دو زیر، حمزہ با زیر اب با دو زیر بن ابن، حمزہ زیر با دو پیش اینڈ شد، حمزہ با زیر اب با دو پیش بن ابن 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 ابن، حمزہ پیش با شد اینڈ دو زبر اینڈ الف، حمزہ با پیش اب با الف دو زبر بن ابن، حمزہ با پیش اب با دو زیر بن ابن، حمزہ با پیش اب با دو پیش بن ابن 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 ابن، حمزہ تا زبر اتا زبر تا اتا، حمزہ تا زبر اتا زیر تی اتی، حمزہ تا زبر اتا پیش تو اتو اتا اتی اتو، حمزہ تا زیر اتا زبر تا اتا، حمزہ تا زیر اتا زیر تی اتی، حمزہ تا زیر اتا پیش تو اتو اتا اتی اتو، حمزہ تا پیش اتا زبر تا اتا، حمزہ تا پیش اتا زیر تی اتی، حمزہ تا پیش اتا پیش تو اتو اتا اتی اتو، حمزہ تا زبر اتا الف دو زبر تن اتن، حمزہ تا زبر اتا دو زیر تین اتن، حمزہ تا زبر اتا دو پیش تن اتن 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 اتن، حمزہ تا زیر اتا الف دو زبر تن اتن، حمزہ تا زیر اتا دو زیر تین اتن، حمزہ تا زیر اتا دو پیش تن اتن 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 اتن، حمزہ تا پیش اتا الف دو زبر تن اتن، حمزہ تا پیش اتا دو زیر تین اتن اتن اتن، حمزہ تا پیش اتا دو پیش تن اتن اتن، حمزہ سا زبر اسا زبر سا اسا، حمزہ سا زبر اسا زیر سی اسی، حمزہ سا زبر اسا پیش سو اسو اسا اسی اسو، حمزہ سا زیر اسا زبر سا اسا، حمزہ سا زیر اسا زیر سی اسی، حمزہ سا زیر اسا پیش سو اسو اسا اسی اسو، حمزہ سا پیش اسا زبر سا اسا، حمزہ سا پیش اسا زیر سی اسی، حمزہ سا پیش اسا پیش سو اسو اسا اسی اسو، حمزہ سا زبر اسا الف دو زبر سن اسن، حمزہ سا زبر اسا دو زیر سن اسن، حمزہ سا زبر اسا دو پیش سن اسن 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 اسن، حمزہ سا زیر اسا الف دو زبر سن اسن، حمزہ سا زیر اسا دو زیر سین اسن، حمزہ سا زیر اسا دو پیش سن اسن
اِسن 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 حمزہ سا پیش اُسا الف دو زبر سن اُسن حمزہ سا پیش اُسا دو زیر سین اُسن حمزہ سا پیش اُسا دو پیسن اُسن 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 حمزہ جیم زبر اجیم زبر جا اجا حمزہ جیم زبر اجیم زیر چی اجی حمزہ جیم زبر اجیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ جیم زیر اجیم زبر جا اجا حمزہ جیم زیر اجیم زیر جی اجی حمزہ جیم زیر اجیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ جیم پیش اجیم زبر جا اجا حمزہ جیم پیش اجیم زیر جی اجی حمزہ جیم پیش اجیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ جیم زبر اجیم الف دو زبر جن اجن حمزہ جیم زبر اجیم دو زیر جن اجن حمزہ جیم زبر اجیم دو پیش جن اجن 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 حمزہ جیم زیر اجیم الف دو زبر جن اجن حمزہ جیم زیر اجیم دو زیر جن اجن حمزہ جیم زیر اجیم دو پیش جن اجن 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 اجن